قاری صاحب فرمیندا پیا جو آخری ویلے پیو دا سر پتراں دی جھولی اچ ہئی تے غازی دا آخری ویلے سر حسین دی جھولی اچ ہئی۔ سبحان اللہ۔ تے جیڑھی غازی حسین نال ڳالھ کیتی ہے، اوکوں عاشق لکھے۔ سبحان اللہ آکھو چا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہا سر شبیر دی جھولی وچ، جھولی وچ کیتی غازی نے ہک ڳالھ، او میݙی لاش کوں خیمے نہ نیویں، وت پاݨی منگسن ٻال۔ میݙی مشک تیراں نال چھلنی ہے، کیا ونڄ سݨویساں حال۔ او میݙی لاش کوں اتھائیں دفن کریں، میݙا آخری ویرو سوال۔ سبحان اللہ، واہ واہ۔ میݙی لاش کوں اتھائیں دفن کریں، او میݙا آخری ویرو سوال۔ احسان۔ سبحان اللہ، سجا۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اڄ ساݙے کول کھانیاں تھیندیاں پئین، صدقہ حسین دا ہی۔ تے ہک ٹرے اقبال روندا کھڑے، سارا کنبہ ویلیں گھلیندا کھڑے، روندا کھڑے تے جیندا 72 ڳئے۔ رباعی سݨو سے، نویں رباعی پیا پڑھداں، بھرا اللہ ݙتا۔ احسان عظیم اوں قاری دا قرآن روزانہ سݨدے پئے۔ آبادی ایمان دی دولت توں اے ذکر سہانا سݨدے۔ ہے روز ازل توں سیداں دا لجپال گھراݨا سݨدے پیوں۔ توجہ، پنجتن دے آمر گھوٹ کٹھیاں، او پنج وقت اذاناں سݨدے۔ جیڑھا پنج وقتی اذان سݨدے، سبحان اللہ۔ اے ہوندے حساب جو ادھ اچ آ ڳئے درخت، ایں درخت کیتے پچھلے بندیاں کوں جھل، نہ او ویل ݙیندے، نہ او سبحان اللہ۔ دیوار جو پئے ڳئی، کملا ہک رباعی پیا پڑھداں، سݨسیں اللہ کریسی، اللہ تیݙی عمر دراز کرے۔ لالا اللہ ݙتا۔ جیلے مقدس قافلہ، سڄݨو توجہ، کربلا توں شام دو ٹرے تاں نماز the time تھی ڳئے۔ سیدہ زینب پاک آکھے، عابد نماز نہیں پڑھدا، تیݙے بابے دا سر کٹا کے نماز نہیں چھوڑی۔ آکھے، پھپھی میں نماز پڑھدا، میکوں کعبے دی سمت نظر نہیں آندی۔ شاہ جمالی صاحب جتھاں ٻیٹھے وے توجہ نال سݨائے۔ ہݨ سݨو، سیدہ زینب پاک آکھے، ہݨ تک اساں کعبے دے محتاج ہاسے، ہݨ کعبہ ساݙا محتاج ہے۔ ہݨ جیڑھی عابد نماز پڑھی، سبحان اللہ آکھو۔ ہک ہک رباعی دے ہک آخری میں پنج آکھن، پنج پڑھساں۔ عابد کیا آہدے؟ نماز خدا دی پڑھݨ نی ݙیندے، کتا کوفی شام دے واسی۔ او نماز پڑھایا اٹھاں کوں ٹوراں، کݙے ونڄاں اللہ راسی۔ توجہ، اے غیب وچوں آواز آئی، نہ تھی توں یار اداسی، جتھ کن توں وی او سجدہ ݙیسے، او میݙا کعبہ ٹردا۔ اے ہݨ ٻیٹ آلے پھرکن۔ آخری رباعی، قاری صاحب بھی ہک حیدر دی رباعی پڑھی ہے۔ تے میں ایں ہجر دی ہکا پڑھ کے مائیک قبلہ سعیدی صاحب دے حوالے کرینا۔ جیندا دل ݙکھے، اوکوں درد تھیندے۔ اے انہاں دا ابا ٹر ڳئے۔ قسم خدا دی، جیلے اماں ابا چلے ونڄن، چھاں آلا درخت ختم تھی ویندے۔ جیندی ساہ ہوندی، ہکا رباعی ہجر دی، سبحان اللہ آکھو چا۔ میں رنگ ہی بدلیندا پیاں۔ اے قاری حنیف سارے سریلے بندے ہی ٻیٹھن۔ تے میں تھوڑا جیہا ٻئے رنگ پیا پڑھدا، سبحان اللہ۔ او دلڑی لٹی تیں یار سڄݨ، او کدی موڑ مہارا تے آ وت، او دلڑی لٹی تیں۔ رباعی سماعت فرماؤ، او سکھݨا۔